جناب محمد شفیق صاحب مائک تے تشریف لیان اور اپنے مخصوص انداز دے نال سامعین و حضرات نو اللہ پاک دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دی تلاوت تو معزول فرمان جناب قاری محمد شفیق صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك کس کل کائنات بنائیے مینوں دس خچنا کون خلقت نوں کھاوڑ پیوڑ لئی دیوے بن سبنا کون تے دکھیاں نوں محمد سکھاندر پر کردا چنا کون تے جنوں توحید رب دی دسدی نہیں بڑا اس تو انا کون تے پھر کیوں نہ کہہ دیواں واشانہ رب رحمان دیاں واس
ਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਵਾਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਉਹ ਕਿਵੇਂ ਸਤੇ ਅਸਮਾਨ ਖਲਾਰੇ ਨੇ ਕਿਵੇਂ ਜਗਮਗ ਕਰਦੇ ਤਾਰੇ ਨੇ ਕਿਵੇਂ ਸਤੇ ਅਸਮਾਨ ਖਲਾਰੇ ਨੇ ਕਿਵੇਂ ਜਗਮਗ ਕਰਦੇ ਤਾਰੇ ਨੇ ਕਿਵੇਂ ਸੂਰਜ ਦੇ ਲਸ਼ਕਾਰੇ ਨੇ ਉਹ ਕਿਵੇਂ ਸੂਰਜ ਦੇ ਲਸ਼ਕਾਰੇ ਨੇ ਉਹ ਕਿਵੇਂ ਕਿਰਨ ਚੰਦ ਨੂਰਾਂ ਦੀਆਂ ਵਾਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਵਾਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਬੈਠ ਪੁਕਾਰੀ ਜਾ ਤੂੰ ਰੱਬ ਨੂੰ ਬਾਜਾਂ ਮਾਰੀ ਜਾ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਬੈਠ ਪੁਕਾਰੀ ਜਾ ਉਹ ਨਹੀਂ ਲੋੜਾਂ ਕਿਧਰੇ ਜਾਣ ਦੀਆਂ ਬਾਸ਼ਾਨਾ ਬਾਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਵਾਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਉਹ ਜਿਹਨੂੰ ਚਾਵੇ ਪੈਗੰਬਰ ਚੁਣਦਾ ਏ ਉਹਦੇ ਮਾਲਕ ਲੋਗੋ ਖੁੱਲਦਾ ਏ ਜਿਹਨੂੰ ਚਾਵੇ ਪੈਗੰਬਰ ਚੁਣਦਾ ਏ ਉਹਦੇ ਮਾਲਕ ਲੋਗੋ ਖੁੱਲਦਾ ਸੁਣਦਾ ਏ ਉਹਨੂੰ ਕੁਦਰਤਾਂ ਸੁਣਨ ਸੁਣਾਉਣ ਦੀਆਂ ਵਾਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਵਾਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਉਹ ਪੱਥਰਾਂ ਵਿੱਚ ਰਿਜ਼ਕ ਪਹੁੰਚਾਈ ਜਾਵੇ ਪੱਥਰਾਂ ਵਿੱਚ ਰਿਜ਼ਕ ਪਹੁੰਚਾਈ ਜਾਵੇ ਪਾਈ ਜਾਵੇ ਪੱਥਰਾਂ ਵਿੱਚ ਰਿਜ਼ਕ ਪਹੁੰਚਾਈ ਜਾਵੇ ਅਸਮਾਨਾਂ ਤੋਂ ਮੀਂਹ ਪਾਈ ਜਾਵੇ ਕਿਤੇ ਚਸ਼ਮੇ ਵੇਖ ਚਲਾਈ ਜਾਵੇ ਇਹ ਨੇਮਤਾਂ ਰੱਬ ਸੁਭਾਨ ਦੀਆਂ ਵਾਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਵਾਸ਼ਾਨਾ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀਆਂ ਇਹ ਕੌਣ ਆਇਆ ਜਿਹਦੇ ਆਇਆ ਬਹਾਰਾਂ ਮੁਸਕੁਰਾ ਪਈਆਂ ਇਹ ਕੌਣ ਆਇਆ ਜਿਹਦੇ ਆਇਆ ਬਹਾਰਾਂ ਮੁਸਕੁਰਾ ਪਈਆਂ ਬੜੀ ਕਮਜ਼ੋਰ ਸੀ ਸਵਾਰੀ ਪੀਰ ਮਦਨੀ ਦੀ ਬੜੀ ਕਮਜ਼ੋਰ ਸੀ ਸਵਾਰੀ ਪੀਰ ਮਦਨੀ ਹਲੀਮਾ ਨੇ ਜਦੋਂ ਫੜੀਆਂ ਮੁਹਾਰਾਂ ਮੁਸਕੁਰਾ ਪਈਆਂ ਇਹ ਕੌਣ ਆਇਆ ਜਿਹਦੇ ਆਇਆ ਬਹਾਰਾਂ ਮੁਸਕੁਰਾ ਪਈਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਫਿਜ਼ਾਵਾਂ ਮੁਸਕੁਰਾ ਪਈਆਂ ਇਹ ਕੌਣ ਆਇਆ
جدے آیا بہارا مسکرا پیا مینڈینا پھرو ان شہروں دے وچ دل لگ دے نبی جدے پیرا دے وچ دل لگ دے نبی جی تے پیرا دے وچ او دل کر دے میں روزے دے پاسوں دل کر دے او دل کر دے میں روزے دے پاسوں او اس جنت تو کدی نہ لکھیا جاواں بلالا تے عزیراں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ مینوں لینا پھرو اینا شہراں دے وچ دل لگ دے نبی جی دے پیراں دے وچ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں اور جگ تے بہار آیاں جگ تے بہار آیا رب دا حبیب آیا دکھیاں بیمار نہیں او بن کے طبیب آیا ایڈیاں شانا والا جی ایڈیاں شانا والا آنا ہوں لال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں اور روندے ہساون والا جی روندے ہساون والا اجڑے وساون والا باغ جگاون والا رب مناون والا رب مناون والا ایڈا جدار کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں اور سونا نورانی مکھڑا سونا نورانی چہرہ چن شرماوتا انگلے ہلاوے چن ٹکڑے ہو جامدا ایڈیاں شانا والا ایڈیاں شانا والا اونا ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں